جئي جهوليلال اڄ مان توهان کي هولي ۽ دوري جي ڏڻ بابت ٻڌائڻ چاهيان ٿي. هي ڏڻ گهڻو ڪري سڀني جاتين جا ماڻهو ملهائيندا آهن. هي ڏڻ ڦڳڻ واري مهيني ۾ يعني مارچ يا اپريل ۾ ٿيندو آهي. توهان سڀني کي خبر هوندي ته ڀڳت پرهلاد ڀڳوان جو ننڍي عمر جو ڀڳت هو. سندس پتا هيرڻاڪشپ پرهلاد جي ڀڳتيء سان تمام گهڻو ناراض هو. هن پرهلاد جي مٿان گهڻئي ظلم ڪيا ۽ کيس مارڻ جي ڪوشش ڪئي. آخر ۾ سندس ڀيڻ هولڪا جي مدد ورتي. هولڪا ڀڳت پرهلاد کي پنهنجي هنج ۾ کڻي باهه ۾ ويهي رهي. پر ڀڳوان ڀڳتن جو رکشپال آهي. ڀڳوان جي ڪرپا سان هولڪا سڙي ڀسم ٿي وئي ۽ ڀڳت پرهلاد بچي ويو ۽ ڀڳوان جو نالو جپيندو ٻاهر نڪري آيو. تنهن لاء اسان سڀ پنهنجي ۽ پنهنجي ٻارن جي رڪشا جي لاء هن ڏينهن تي پوڄا ڪندا آهيون. اڄوڪي ڏينهن تي سنجها جي وقت ماڻهو پنهنجي گهر جي اڱڻ ۾ ڇيڻن جي باهه ٻاريندا آهن ۽ ڪڻڪ جي اٽي جون مٺيون ٽڪيون ٺاهي ان جي مٿان ڪچي سٽ جو ڌاڳو ويڙهي اهي ٽڪيون پچائيندا آهن ۽ پوء هولڪا جي چؤ طرف پاڻي وجهي گهر جا سڀئي ڀاتي پرڪرما يعني ڦيرا ڏيندا آهن ۽ ٽڪيون جيڪي پڪل ٽڪيون آهن انهن جو روٽ ٺاهي پرساد ورهائيندا آهن. گهٽيء جي چونڪ تي هڪ وڏي هولڪا ٻرندي آهي جنهن ۾ سڀني جاتين جا ماڻهو گڏجي پوڄا ڪندا آهن ۽ ان هولڪا جي اگني ۾ مڪائيء جا داڻا ۽ ڪتل وجهندا آهن پوء اهو پرساد به ورهائيندا آهن ڇو جو ڦڳڻ واري مهيني ۾ اها فصل تيار ٿي ويندي آهي، تنهن کان پوء ٻئي ڏينهن دوريو ٿئي ٿو. هي ڏڻ شاسترن ۾ پوراڻڪ ڪٿائن سان لاڳاپو رکي ٿو. پهاڙ پتري ماتا پاروتي شنڪر ڀڳوان جي تپسيا ڪري رهي هئي. جڏهن تپسيا ڪندي گهڻو ئي وقت گذري ويو ته ماتا جي مدد لاء ڪامديو پرگٽ ٿيو. ڪامديو شنڪر ڀڳوان کي سماڌيء مان اٿارڻ جي لاء تير هلايو. تير جي لڳڻ کان شنڪر ڀڳوان جي سماڌي کلي ۽ ڀڳوان جو ٽيون نيتر به کلي پيو. ڀڳوان جي ٽئين نيتر جي تيج سان ڪامديو ڀسم ٿي ويو. تنهن لاء ڀڳوان چيو ته ڪامديو جي رک سان هيء پرٿوي پوتر ٿي وئي آهي. اڄوڪي ڏينهن تي پرٿوي جا سڀ جيو الاس ۽ امنگ سان ڀريل هوندا، خوشي ۽ موج ۾ هوندا. پيارا ساٿيو! هي دوريو ملهائڻ جو هڪڙو ٻيو به سبب آهي ته شري ڪرشن ڀڳوان جڏهن ننڍو هو، تڏهن پوتنا نالي جي راڪشاڻي کيس پنهنجي زهر جي کير سان مارڻ ٿي چاهيو، پر ڀڳوان پوتنا کي مڪتي ڏني. پوتنا جڏهن مري وئي، تڏهن ان کي ساڙڻ کان پوء ان جي سرير جي رک مان تمام گهڻي سڳنڌ نڪرڻ لڳي، ڇو جو پوتنا کي اڳئين جنم جو وردان مليل هو. تنهن لاء ان سڳنڌ واري رک سان گوڪل، ورنداون ۽ مٿرا واسين سڀني گڏجي ملي ڪري دوريو منايو. شري ڪرشن ڀڳوان ۽ راڌا جون پريم جون ليلائون گهڻو ڪري سڀني کي خبر آهن. راڌا ڪرشن، گوپ گوالا، گوپيون سڀني ملي ڪري رنگن سان هولي ملهائي هئي. اڄ به مٿرا ورنداون جي هولي تمام گهڻي مشهور آهي. سڀ گهڻي ڌوم ڌام سان هي دوري جو ڏڻ ملهائيندا آهن. پيارا ساٿيو! هي ڏڻ سڀني جاتين کي هڪ ڪرڻ جو موقعو ڏئي ٿو. پريم پيار جا رشتا ناتا مضبوط ڪري ٿو. ڪيترا ماڻهو رنگن لڳائڻ کان پريان ڀڄندا آهن پر سائنسدانن جو چوڻ آهي ته سياري جي مند کان پوء واتاورڻ ۾ سوشم يعني سنها جيوڙا پيدا ٿين ٿا جيڪي اسان انسانن جي لاء نقصانڪارڪ ٿين ٿا. هولڪا جي باهه ٻارڻ سان اهي سڀ جيوڙا ناس ٿي وڃن ٿا. ساڳئي نموني اسان جي سرير ۾ به بيڪٽيريا يعني سنها جيوڙا پيدا ٿين ٿا جيڪي رنگن جي لڳڻ سان ناس ٿين ٿا. ته پوء اچو نه سڀئي گڏجي هي پريم پيار ۽ خوشيء وارو ڏڻ ملهايون. توهان سڀني کي هن هوليء ۽ دوري جي ڏڻ جون لک لک واڌايون هجن. جئي جهوليلال.